خدمت به خلق و وطن، حفظ سرزمین اجدادی قرض شهروندی هر یک جوانمرد است. با همین شعار جوانان شجاع و دلیر شهر و دهات پنجکент برای خدمت به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان سفربر گردیدند. نزدیکان نواسکران برای گوسل صبح بر وقت در نزد بینای کمیسریت حربی شهر پنجکент جمع آمده بودند و با فرزندان جسورشان فخر می‌کردند. من صبرنسا مادری امین و جوادی، فرزند من با خواهش خودش برای خدمت مادر وطن رفته ایستاده است. ما از دیگر جوانان خواهش می نماییم که به مثل پسر من سربلندانه رفته خدمت کرده با سری بلند برگردند. من سعیده و قمرنسا استقامت کننده شهر پنجکент، نبیرم عارف عزیز جان با خواهش خودش آمده عرضه داده خدمت وطن مادر برفتاد. 5 سال دانشگاه تمام کرد، من همین سال آمد و عرضه داد. منم بخواهم که تمام جوانان در تاجیکستان خدمت کنند، نگریزند، خدمت وطن مادر ادا کنند، برای پدر و مادرشان پاسبانی کردن با سر بلند خدمت کنند. السلام علیکم. نبره من سیمش فامیلم نصری و خنیفه ای کوکتاش دبروال سیم نورم رفته است. دوتش آمده شما هم فرزانتان تانتان بچه‌تان فرزانده همه راسته گریخته است. سیم نوره من خدمت برفته است. من شفا بابا کلانова دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 31 دهه آزادگان جماعت دهات خرمی می باشم. وکیل مجلس وکیلان خلق ولایت سوخت می باشم از حوزه انتخاباتی سوجین 27. امروز جیانی من اماموف خوجبک به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان روانه کرده ایستاده ایم. بعد از ختم دانشگاه حقوق بیزنس و سیاست جمهوری تاجیکستان 1 سال خدمت میکند. خدمت به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان به هر یک جوانمرد هم قرض است و هم فرض است. من مادر امام خوجبک از آن خرسندم که امروز فرزند من با خواهش خودش به صف قوه‌های مسلح می رود. از دیگر پدر و مادران خواهش میکنم که فرزندان خود را با راضیگی فرسانند. به امید خداوند در پناه خداوند می‌سپاریم. جوانان صادق و وطن دوست شهر و دهات پنجکent برای ادای خدمت حربی یکدلانه صف افراخته طریق راهپیمایی به نزد کاخ فرهنگ شهر پنجکent حاضر شدند. چاره‌بینی تنتنوی با صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان آغاز گردید.
дар маросими гусели даъватшудагон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон, муовини вазири мудофиаи ҷумҳурии Тоҷикистон оид ба корҳои сиёсӣ ва тарбиявӣ Абдусаттор Шоҳиён ва раиси шаҳри Панчакент Абдухолиқ Холиқзода суханронӣ намуданд. محترم حاضرین، سربازان، افسران، پدر و مادران محترم، امروزها در سراسر وطن عزیزمان اجرایش فرمان پرزیدنت جمهوری تاجیکستان وابسته از صف قوای مسلح جمهوری تاجیکستان رخصت نمودن خدمتچیان حربی که مهلت خدمت حربی را ادا نمودند و به صف قوای جمهوری تاجیکستان دعوت نمودن جوانان 30 سال دعوتی در سراسر جمهوری عزیزمان برگزار گشته شده است. و این چهاربینی در دوره تجلیل یکی از جشن‌های مهم دولتداری ما، جشن 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان برگزار گشته شده است. از خرد تا بزرگ، از کوچکترین دهه تا مرکزهای مأموری، شهر و ناحیه‌ها، ولایت‌ها و پایتخت عزیزمان شهر دوشنبه چهاربینی‌های تنتنوی وابسته به این صحنه مهم دولتداری ما برگزار گشته شده است و با تلاش‌های شبانه روزی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان ما امروز گلگون گشته شده است و این ما را خدمتچیان قوای مسلح جمهوری را بار دیگر وادار می‌سازد که رسالت فرزندی خود را در نزد مادر وطن صادقانه اجرا کنیم. مرز و بوم این وطن اجدادی را محافظت نماییم و به سوگند حربی خود صادق باشیم و ما این قرض خود را صادقانه امروز ادا نموده ایستاده‌ایم. قسم بر روح رفتگان که زیر خاک خفتند، زیننگ و نام جاویدان جهان پند گفتند. محافظ وطن منم، مبارز وطن منم. قسم به نام عسکری که عهد خویش نشکنم، قسم به جان عسکری که صادق وطن منم. سری که هست در تنم شود فدای میهنم. قسم به نام کشورم، قسم به شأن لشکرم، قسم به شیر مادرم، خصومت نپرورم، خیانت نآورم. قسم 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 قسم. این است قسم امروزه خدمتچیان قوای مسلح جمهوری تاجیکستان که سربلندانه وظیفه خود را ادا نموده ایستادند و امروز این جوانانی که امروز از شهر باستانی پنجکент تصمیم گرفتند که برای اجرای قرض شهروندی خود در نزد مادر وطن به صف قوای مسلح سفربر کرده میشوند، با یک روحیه بلند آماده باشی و عاید اجرایش فرمان پرزیدنت جمهوری تاجیکستان در شهر و ناحیه ها سر کرده از راهبر اول شهر و ناحیه ها و شخصان منصبدار تمام پدر و مادران مسئول هستند که در این چهاربینی سهم خود را گذارند. امروز جوانان باید به خواهش خود با یک روحیه بلند آماده باشی به صف قوای مسلح روند، چون که وطن مادر برای شهروند، برای شخص از همه مقدس ترین است و با یک همچون جوان در صف قوای مسلح این جوانانی که امروز قدم های خود را میگذارند همچون جوان مرد در صف قوای مسلح تشکل یافته بعد ادای خدمت به نزد پدر و مادر برمیگردند. به ارتش آره آره می رود مرد، پرد افتد و پا خیزد دود مرد. اگر فخر پدر باشد زی مردی، پسر از خدمت حربی شود مرد. قوی جان و تنش را میکند مرد، حمایت میهنش را میکند مرد. چو ارزن باشدش فرزند شادی، حفاظت هم زنش را میکند مرد. همان مردی که ارتش را ندیده، بود شعری که غوریش را ندیده.
مهی ناپوره افتاده بر پشت شراری خیرمن آتش ندیدند. همان مردی که ارتش را نداند کتابی سیر مردی را نخواند. اگرچه تسمه دارد در میانش همیشه چون زنان نازک میماند. تو اما زوری جان داری مبارک، کمربندی میان داری مبارک. برای حفظ مرز بومی میهن و بازویت کمان داری مبارک. به ارتش آره آره می رود مرد. و من امروز به این جوانانی که از شهر باستانی پنجکент در روز دویم دعوت اقدام گرفتند به صف قوای مسلح همچون اختیاری می روند، راه سفید گفته و همچون جوان مرد رفته خدمت کنند و به نزد پدر و مادر گردند. سلامت باشید. تشکر. محترم عبدالستار شاهیان، جوانان ارجمند، پدر و مادران و حاضرین گرامی، امروز چون انعنه جوانان صادق و وطن دوست شهر و دیهات پنجکент تحت سیاست خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان برای ادای خدمت حربی یک دلانه صف افراختند که نشانه جسارت و دلیری و شجاعت و جوانمردی جوانان دوران صاحب استقلال دولت ما را نشان می‌دهد. بنابراین با یک جهان صداقت و صمیمیت همه شما جوانان دلیر و شجاع وطن و کل حاضرین را بر روز دعوت شدگان به صف قوای مسلح جمهوری تاجیکستان صمیمانه تبریک می‌نمایم. حاضرین گرامی، یکی از پایه‌های پراقتدار دولت و ملت ارتش توانای آن به شمار می رود و امروز قوای مسلح جمهوری تاجیکستان قادرند منفعت‌های دولتی صاحب استقلالمان را سربلندانه حمایه نمایند. چطوری که پیشوای معظم ملت سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان محترم امام علی رحمان تاکید نمودند، حکومت کشور دایر به دستگیری خدمتچیان حربی از جمله در سمت حل مسائل اجتماعی و فراهم آوردن شرایط مساعد زندگی و خدمت همه امکانات‌ها را فراهم آورده است. خدمت به صف قوای مسلح کشور تحت نظارت و مسئولیت بلند مقامات مرکزی حاکمیت دولتی از جمله وزارت مدافعه، وزارت کارهای داخلی و کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان قرار دارد. همزمان معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس ولایت سوق محترم رجب‌بای احمدزاده و مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکент برای فراهم آوردن شرایط مساعد و قسم‌های نظامی دیدبانگاه‌های سرحدی و از جهت استواری زمینه‌های مادی تکنیکی آنها که در محل جایگیرند دقت مخصوص می‌دهند. در نتیجه امروزها تمام شرایط ضروری برای در قسم‌های حربی برای ادای خدمت حربی فراهم آورده شده است. حاضرین ارجمند، امروز قانونگذاری کشور امکانیت می‌دهد که جوانان سن سال دعوت شده بعد از ادای خدمت حربی برای سپاریدن حجت‌ها و صاحب معلومات گردیدن و دانشگاه‌های عالی با تقدیم 95 خال و با مؤسسه‌های میانه کسبی با گرفتن 80 خال از جانب مرکز تستی نزد پرزیدنت جمهوری تاجیکستان دستگیری یابند. اینچنین جوانانی که خدمت مادر وطن را ادا نمودند میتوانند در مقامات‌های حفظ حقوق کار و فعالیت نمایند و یکی از شرط‌هایی که در مقامات‌های حفظ حقوق به کار قبول کردن جوانان این خدمت نمودن در صف قوای مسلح جمهوری تاجیکستان میباشد. باعث افتخار است که فرزندان بهار و ناموس شهر و دیهات پنجکент در قطار دیگر جوانمردان تاجیکستان با صداقت و اراده کامل در صف‌های قوای مسلح جمهوری تاجیکستان بهر ادای قرض فرزندی کمر همت بستند. من فکر میکنم که این شجاعت و مردانگی جوانان ما میراث از پدر و بابایان باقی مانده است. جوانان ما در صف قوای مسلح سزاوار باوری پدر و مادران گردیده صادقانه به وطن خدمت میکنند
зеро мардуми шаҳру деҳоти Панчакент дар симои онҳо фарзандони бонангу номус ва далеру шуҷои худро мебинанд. бо ин мақсад 60 нафар наваскарон ба таълими ройгон фаро гирифта шуда дорои шаҳодатномаи ронандагӣ гардиданд. боварӣ дорам ки шумо ҷавонон низ анъанаҳои беҳтарини падарон ва бародарони худро бо муваффақият идома дода дар сафҳои қувваи мусаллаҳ бо сари баланд, одобу ахлоқи хамида ва рафтори намунавӣ хизмат карда шаъну обрӯи диёрро боз ҳам баланд мебардоред. итминони комил дорам ки ҳар яки шумо азму ирода ва нерӯву малакаи худро барои хизмат ва халқу ватани маҳбубамон сафарбар менамоед. ҳозирини гиромӣ, аз номи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панчакент ҳайати гурӯҳи даъватшудагони маъракаи тирамоҳиро бори дигар бо оғозёбии хизмати модар ватан табрику муборакбод намуда ба шумо фарзандони азиз тани сиҳат, нерӯи тавоно ва дар роҳи хизмати содиқона ба нави ватани азизамон Тоҷикистони соҳиби истиқлол комёбиву пирӯзиҳо орзу менамоям. бигзор шумо фиристодагони шаҳри бостонии Панчакент дар тамоми гӯшаву канори ватанамон сарбаландона хизмат намуда номи ин диёр ва падару модари худро азизу мӯътабар донед. падару модарон, кулли мардуми диёр аз шумо дар ҳифзи марзу буми Тоҷикистони азиз, рӯзгори пурсаодати мардуми кишвар, хизмати аъло, интизоми намунавӣ, ахлоқу одоби баланд, ҷасорату корнамоиҳоро интизоранд. шумо ба ин боварии олӣ сазовор хоҳед шуд. бори дигар бароятон роҳи сафед ва хизмати содиқона ба ватанро таманно мекунам. фарзандони азиз, саломату сарбаланд бошед. сухан ба даъватшаванда бобоҷонов Фидо Муҳаммад. ман бобоҷонов Фидо Муҳаммад аз ҷамоати деҳоти Халифа Ҳасан бо хоҳиши худам хизмати модар ватанро интихоб намудам ва мехоҳам дар сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон содиқона ва бо ифтихори ватандорӣ хизмат намоям. аз ҷавонони шаҳру деҳоти Панчакент даъват менамоям ки барои ҳифзи марзи буми ватан ҳамеша омода бошанд ва хизмати аскариро ҳамчун қарди шаҳрвандӣ сарбаландона иҷро намоянд. бар дари мулк посбон ман нашавам кӣ мешавад, боиси сулҳ дар ҷаҳон ман нашавам кӣ мешавад. сухани навбат Орифов Азизҷон. ман Орифов Азизҷон айзаи худро бо хоҳиши худ барои аду намудан дар адои хизмат дар сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон ва комиссарияти ҳарбии шаҳри Панчакент спурда ва имрӯз барои хизмат ба халқу ватани худ тайёр ҳастам ва ман иттифоқ адом дорам ки дар чунин ватани ободу зебо хизмату адом менамоям ва ҳар як ҷавонмард хоҳиш менамоям ки хизмати ватан модарро сарбаландона адом намуда барои халқу ватани худ хизмат намояд. ин хизмати модар ватан барои ҳар як ҷавонмард шараф аст. чуноне ки асосгузори қувваат пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон мефармояд, ҳеҷ ягон шахси бегона, ҳеҷ нафаре давлати моро ҳимоя намекунад. ин вазифаи ҷавонмард аст ки ватану миллати худро ҳимоя намояд. ва ман дар назди ҳамаи шумо ваъда медиҳам ки то ҷон дар бадан дорам ба ватани худ содиқона хизмат менамоям. Тоҷикистон ба пеш! сухан ба сарбози қатори қисми ҳарбии 05170 дар шаҳри Панчакент ба Шамсиев ҷасур дода мешавад. салом меҳмонон, наваскарон ва муҳофизатбонони ватан. ман сарбози қатори Шамсиев ҷасур тӯли 6 моҳ мешавад ки ба сафҳои қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон қисми ҳарбии 05170 дар шаҳри Панчакент адои хизмат мекунам. хизмат ба сафҳои қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон ба ман шараф аст ва ман фахр мекунам ки чунки муҳофизати марзу буми ватан бар дӯши ҳар якояки мо шумо мебошад. ва гуфтаниам мо аз он майдон ғарибон нестем ки дили мо бетақозо бишканад, гардани гардуни гардон бишканем пеш аз он ки гардани мо бишкананд. ва наваскарон гуфтаниам ки имрӯз муҳофизати марзу буми ватан бар дасти ҳар якояки мо шумо мебошад ва мо набояд гузорем ки ҳатто як қадами душман ба хоки ватани маҳбубамон расад.
модар падари мову шумо имрӯз ба роҳат хобанд, чунки медонанд ки чунин фарзанди бонангу баномӯз далер ва ҷасур доранд, ки онҳоро метавонанд аз ҳама хатарҳои душман муҳофизат кунанд. ва аз забони шоир гуфтаниям: ёрон ҳама ҷо, вале ватан дар як ҷост. ҳар санги ватан мисоли ҳайкал зебост. олам ҳама ҷо азиз, лек бар мо модар яктост, тоҷикистон яктост. бо ташаббуси президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон, шарту шароити хизмат беҳад хуб мебошад. ободиву зебогӣ, хӯрок дар сатҳи баланд ва мо хизматчони ҳарбӣ бо ҳама чиз таъмин мебошем. дар охир гуфтаниям: ба наваскарон барори хизмат ва хизматчиёни ҳарбӣ пешравӣ дар кору фаъолиятшон хоҳонам. ташаккур ба диққататон. сухани навбатӣ ба сарбози қисми 05170 бахтиёр. тоҷикистон мекунам шукри каму бисёри ту, мекунам шукрона аз оззарму аз оззори ту. аз ту ман сарват намехоҳам, ватан ҳастӣ бас аст, бо хасу хорат баробар зиндагӣ кардан бас аст. ассалому алайкум меҳмонон, афсарон, сарбозон ва наваскарон. аввалан ҳамаи шуморо ба 30-солагии истиқлолияти давлати ҷумҳурии Тоҷикистон табрику муборакбод мегӯям. бигзор Тоҷикистони мо аз ин ҳам ободу зеботар бигардад. ман сарбози қатори шоиф бахтиёр тӯли 1 сол мешавад ки дар қисми ҳарби 05170 вазорати мудофиаи ҷумҳурии Тоҷикистон адои хизмат карда истодам. ман фахр аз он менамоям ки дар сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон сами арзандаи худро мегузорам ва шукрона аз он менамоям ба сарвари давлат ки ба мо сарбозон ҳамаи шаду шароитҳоро муҳайё гардонидааст ва бар ивази ин мо сарбозон бояд ҳар як порча хоки ватанро чун гавҳари чашм муҳофизат намоем. мо парчами Тоҷикистон 3 ранг дорад дар бар. дар рӯи он шукуфтааст гулҳои 7 ахтар. сурхияш чун ҷони мост, сабзияш чун хони мост, сафедиаш дар назар чун мӯи сафеди модар. ташаккур ба диққататон. сухан ба модари даъватшаванда муродова гулчеҳра. дӯстони азиз, имрӯз барои мо падару модарон рӯзест пур аз хушнудист, зеро фарзандони мо бо хоҳиши худ барои хизмат ба ватан ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон дохил шуда имрӯз ба сари баланд барои қарзи инсонии худ бо тантана гусел мешаванд. мо хеле хурсандем ки имрӯзҳо ҷавонони ватанпарвар, ватанхоҳ, ватандӯст шукрона аз сиёсати пешгирифтаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ва шукргузорӣ аз давлати соҳибистиқлол намуда ба муҳофизати модар ватан бо дили нияти пок сафарбар мешаванд. мо чеҳраҳои ин ҷавонмардони қавииродаро менигарему шукрона мекунем ки давлати мо обод, ватани зебо дорем ва ҷавонони матинирода дорем ки марзи буми моро муҳофизат намуда ба сари баланд обрӯи ватан падару модарро бардошта ба зодгоҳи худ бармегарданд. ҳозирини арҷманд, инак маросими споридани медалҳо, ифтихорномаҳо ва сипосномаҳо. бо медали ҷашни 25-солагии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида мешаванд. холиқзода абдухолиқ санавбар, раиси шаҳри Панчакент. азиззода сарвар бозор, прокурори шаҳри Панчакент.
مرکزی агентии назорати давлатии молиявӣ ва мубориза бар зидди коррупсия дар водии Зарафшон. медали ҷашнӣ ва полковник Анварзода Шӯҳрат, сардори шӯъбаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панчакент. чунин медал ба полковник Сафаров Сироҷ Исмоилович, сардори шӯъбаи кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панчакент. бо ифтихорномаи вазорати мудофиаи ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида мешаванд. мирзо ҳомидзода диловар, раиси суди шаҳри Панчакент. хоҷазода Комил, иҷрокунандаи вазифаи сардори шӯъбаи дар водии Зарафшонбудаи агентии назорати нашаовари назди президенти ҷумҳурии Тоҷикистон. чунин ифтихорнома ба Нуруллозода Нурулло, ёрдамчии калони прокурори шаҳри Панчакент. ифтихорнома ба Воқиев Эльёр, сардори шӯъбаи ҷиноятҳои муташаккил. ифтихорнома ба Розиқзода Алихон Абдулҳошим, муовини сардори шӯъбаи раёсати агентии назорати давлатии молиявӣ ва мубориза бо коррупсия дар водии Зарафшон. ифтихорнома ба Назарзода Алишер Мирзораҷаб, муовини сардори шӯъбаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Панчакент. ифтихорнома ба Набизода Саломатшоҳ, командири қисми ҳарбии 05170. чунин ифтихорнома ба Туйдиев Хуршед, командири қисми ҳарбии 0203. ифтихорнома ба Гурезов Абдураҳмон, сардори гумруки шаҳри Панчакент. чунин ифтихорнома ба Сафарзода Муҳаммадсодӣ, муовини аввали раиси шаҳри Панчакент. ифтихорнома ба мирзоҳофизиён ҷаҳон мирзоҳофиз, сардори молияи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Панчакент. чунин ифтихорнома ба Ансори Муаззамхон, ректори донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панчакент. ифтихорнома ба Холов Ҷовид, директори коллеҷи омӯзгорӣ. чунин ифтихорнома ба Собир ва Муҳаббат, директори муассисаи давлатии коллеҷи тиббӣ. ифтихорнома ба Ходирӣ Абдулҳалим, директори литсеи касбӣ политехникӣ.
کریم رحمانپور، دیرکتوری جمعیت سهامی گشاد دوران. فرج حربی شعبه وزارت کارهای داخلی در شهر پنجکент برای اشتراک فعالانه در برگزاری فرج حربی در شهر پنجکент بخشیده به استقبال جشن بزرگ ملت 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با سپاسنامه سرفراز گردانیده شد. رئیس شهر عبدالخالق خالقزاده. بلوک بهترین حربی بین زنها و زنهای دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکент. جای یکم نصیب زنهای دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکент گردید. جای دوم نصیب زنان کالج طبی. جای سوم نصیب زنان کالج آموزگاری گردید. بلوک بهترین بین مردها. جای یکم نصیب بیمارخانه مرکزی. بین مردها جای دوم نصیب دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکент. جای سوم نصیب مردهای جماعت دهاتی سرچینه گردید. بلوک بهترین بین قسم‌های حربی و ساختارهای قدرتی. جای اول نصیب سربازان و افسران قسم حربی 05170 وزارت مدافعه. جای دوم نصیب افسران و سربازان قسم حربی 0203 قشن‌های سرحدی. اینک سپاریدن شهادتنامه رانندگی و دعوت شدگان. و آرتیقف عظیم جان شهادتنامه رانندگی سپاریده می شود. شهادتنامه رانندگی به حسین آبی جان دعوت شونده. شهادتنامه
برای رانندگی به دعوت شونده ایمانقلов شاهروز. شهادتنامه رانندگی به دعوت شونده امینов جلالیدین. شهادتنامه رانندگی به دعوت شونده سعیدов مردان. از روی عنعنه نیاگانمان اینجا مادران عزیز برای پاس داشتن عنعنه‌های نیک و دعوت شوندگان نان را پیشکش میکنند. برنامه فرهنگی هنرمندان بخش فرهنگ به چاره‌بینی شکوهی تازه ضم نمود. تاجیکستان فخر ما با گلشن فخر دارد با تو سربازی وطن همچو گل ما اندر آغوش وطن این چمن را نگهبان تو ای سربازی وطن. تاجیکستان فخر ما با گلشن فخر دارد با تو سربازی وطن همچو گل ما اندر آغوش وطن این چمن را نگهبان تو ای سربازی وطن. در خدمت وطن تو لازم شود تو بخشی جان را بهر وطن تو. تاجیکستان فخر ما با گلشن فخر دارد با تو سربازی وطن همچو گل ما اندر آغوش وطن این چمن را نگهبان تو ای سربازی وطن. تاجیکستان فخر ما با گلشن فخر دارد با تو سربازی وطن همچو گل ما اندر آغوش وطن این چمن را نگهبان تو ای سربازی وطن. امروز جشن تو را ما ارزد سربازی وطن خوانیم وصفی تو را ما. تاجیکستان فخر ما با گلشن فخر دارد با تو سربازی وطن همچو گل ما اندر آغوش وطن این
چمن را نگهبان تو ای سرباز وطن تاجیکستان فخر ما باغ و گلشن فخر دارد با تو سرباز وطن همچی گل ما اندر آغوش وطن این چمن را نگهبان تو ای سرباز وطن Låt
بهار زبنده دل نواز چشمی خمار زبنده مشکی پیشکی من های شکر ناز کنی مشکی پیشکی من های شکر ناز کنی چشمکات میشگان در از وقتی شکر زبنده چشمکات میشگان در از وقتی شکر زبنده شکر جان و جگر چشمی مرا مکن تر تو بیکنیش و شیرین جلوه بیکن شیرین تر جانی من مست شود مستی جمال زیبات ای قراری دلها ای بهاری دلها تو بیایی والله میکنم تولد سر بی ناز رشکی بهار زبنده دل نواز چشمی خمار زبنده مشکی پیشکی من های شکر ناز کنی مشکی پیشکی من های شکر ناز کنی چشمکات میشگان در از وقتی شکر زبنده چشمکات میشگان در از وقتی شکر زبنده زیبای جان و تو شیدا ای دلکی شیدای که داره پرواز ای دلکی زیبای جان و تو شیدا ای دلکی شیدای که داره پرواز یار دیده های ما رو خنده کند دوباره خنده بکن تو یارو شادی و دل بیارو شادی و دل خنده بلب ای دل بری دلارو خنده بلب عجب عجب دل به طرف نگارو دلکی زیبای جان و تو شیدا ای دلکی شیدای که داره پرواز های ای سروی روان شکر شکر میخندی های پشتی تو روان و خانه در میبندی های دستم که نمیرسد که گیرم دستت های بر ماهی بلندی آسمان مانندی خنده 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 ها مبنده بنده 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 و دل بری زیبنده خنده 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 مبنده بنده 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 و دل بری زیبنده شکری خدا بلند و پرواز دارد های ما در غمی او بسن حوض نبادا های او مای با اصفهان شیراز دارد خنده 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 بخنده ها مبنده بنده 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 و دل بری زیبنده خنده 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 بخنده بنده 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 و دل بری زیبنده
در راه وطن جان فدا میکنیم، وطن هر چی گوید ما ادا میکنیم. با همین برنامه فرهنگی هنرمندان بخش فرهنگی شهر پنجکент با گوسلی دعوت شدگان به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان حسن انتها می‌یابد. سلامت و سربلند باشید. زنده باد تاجیکستان. سپس برای نوسکران با اقدام مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجاکент در طربخانه مهر دسترخوان آراسته شد.